السلام عليڪم دوستو مان آهيان جمعو جڳاڙي جڳاڙ ڪري زمين پوکيم مرچ وغيره پوکيم پر مرچ ٿيا ڪون ڪم مون وارو سڀ جڳاڙ تي هو سڀ مرچ سڙي ويا هاڻي اچو مان توهان کي ڏيکاريان منهنجي زمين ڏسو ڪي زمين ڀلي ٿئي يا نه مرچ پوکيا اٿم واڱڻ واڱڻ جو وڏو ريٽ آهي اچو مان توهان کي ڏيان توريون وغيره ڏيان اچو اچو هي ڏسو صفا سستي آهن مرچ ڪيلا به مون پوکيا ڪجهه ئي ڪون ٿيو اچو اچو مان توهان کي منهنجي زمين ڏيکاريان اچو هي ڏسو ڪجهه به ڪون ٿي هي ڪيلو پوکيو مون ڪيلو به سڙي ويو ڪا شيء ڪون ٿي 2010 ۾ ٻوڏ جيڪا آئي نه ٻوڏ منهنجي زمين صفا ٻوڙي ڇڏي جڳاڙي ڪم ڪهڙو هوندو بس يار هاڻي مرچ پوکان پيو وري زمين جي پٽائي پيو ڪران من ڪجهه سٺو ٿي پوي. جمع جوڳاڙي هي ڇا پيو ڪرين؟ او يار اچ بس مڙي پيو هتي ويڊيو وغيره ڀران پيو مرچ برچ ڏٺا منهنجو پٽان ويڊيو هڪڙي ٺاهيان ٿو يار. بني سڄي خراب ڪري ڇڏي ٿي نڪر نڪر ٻاهر نڪر شاباش جلدي ڪر. وڃان ٿو يار. اچي ڦاٿو آهيان جمع جوڳاڙي مان روز ويڊيو ٺاهڻ ايندو آهي مرچ برچ سڀ لتاڙي ويندو آهي باقي مان ڦاٿو آهيان ويڊيو جو بهانو ڪري اچي ٿو روز هاڻي ڇا ڪريان هن مان.